السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. من دوست عزیزاں، مرچگی واز و مرچگی درس آئیے کہ عنوان ارکھنک بیتا عربیہ کشنتے النساء الصالحات زنیکی جنین ما اجازت گرا چوتی براتاں و کھماشان چی و چوکان چی مردینا کہ مرچگی موضوع بھی بیتے ما جنینان بارا بر بکنے ہنچی مثال دیں تاریخ تو کا کہ ہنچین جنین ہستا آیاں اتی تاریخ یک روشنائی ارکتا اللہ سبحانہ وتعالی مثال کتگاں درست امت وستا ایو کا جنینان وستا اننا مردینان وستا بھی یک مثالیاں ہنچی قربانی آیاں داتا کہ آیاں نی تاریخ بائدیں سہر آپاگو اننا چمانی آپاگو لکک بھی بیتے ہیں چیئے چمانی آپ چا سہر آپا گرانترے چمانی آپ ای وحدی کے رچمتے اللہ سبحانہ وتعالی وستا اشانی قیمت گرانترے چا سہر آپا چی منی دوستان تاریخ تو کا ہنچین جنین ہستے ہیں آیا اتی تاریخ روشنا کتا چیزیں قرنا پیسر موجود بیتے گا بلے آیانی نام دنگا زندگی ہنچین ہستے شانچے اللہ سبحانہ وتعالی قرآن تو کا میں وستا مثال کتگا مارا داتگا موتی نمازا وحدی کی قرآن وانی آن جنینان صفات کہتے اولی جنین منی دوستا ای جنینان چی کمیں لوٹا آئیے ذکرہ بکنا کہ آئیے تاریخ شمستا دیما پیش بکنا آئیے چی قربانی داتا فرعون جنین بیتا فرعون جنین بیتا آسیہ بنت مزاحم آسیہ بنت مزاحم منی دوستا فرعون جنین بیتا ای جنین ایمان قبول کتا اللہ تبارک و تعالی وستا ایمان آرتا اللہ سبحانہ و تعالی سرا کئی لوگ تو کا فرعون منی دوستا مسترین ظالم بیتا آٹیم با دنیا تو کا آئیو کا ظالمی نہ بیتا آیا ربوبیت دعویٰ کتا کچھ تکیش مردمان استا شمی رب منا اللہ سبحانہ وتعالی قرآن پر وقال انا ربکم الاعلا فرعون گوشتا شمی رب منا شمی مسترین رب منا دگے رب نہیں یا اللہ ہمشی لوگ توکا چی ایک جنین درائے گئیں ایمان کار گئیں اللہ سبحانہ وتعالی سرا ہمیں ظالم سرا لوگ توکا چی ہمیں جبار لوگ توکا چی پدا کہیں ہمشی ہوتی جنین من دوستا فرعون جنین ایمان آرت اللہ سبحانہ وتعالی سرا ہنچو مگو نامیتی آسیہ بنت مزاحم فرعون باز کوشش کو گمائی کہ ای دینہ ترک بدا کہ اشیاء یلوکا ای دینہ ربوتی ممن ای جنینہ گو مان تی راہا نہایا منی دوستا فرعون ہما مردم بیتا آئیے بنی اسرائیل گونڈوی مردین چوک کوشتگا وتی سنتری امرداتگا کہ وتی مردم کے بکشتے گوشتے تاکہ مزن بنتے منی ملکہ مزیرہ و جنین چوکی کے لیتے گا تاکہ مزن با میں خدمتہ بکننتے بنی اسرائیل ہنچو ای ظالمہ ذلیل کتگا ای فرعون منی دوستا ہما مرد دیں اللہ سبحانہ وتعالی وحدی کے موسیٰ و ہارون پیغمبری دا دے میں داتا گوشتے برو فرعون دعوت بھی دیئے چی گوشتے دوینا گوشتے ربنا انا نخاف ان یفرط علینا او ان یطخا گوشتے یا اللہ شب تو مارا فرعون وستا دیم دے گے مارا ترسیتے ای ظالمی ای جباری ای مصر ظلم کا دو مزنی پیغمبر منی دوستان ترسے گئیں کر رہی موسیٰ اچھے پیغمبری بیتا ایو کا پیغمبری نہیں بینا بیتا پہلوانی بیتا ہاں چونکہ آئیے تاریخ سیرہ ات کا پہلوانی بیتا ترسے گئیں گوشتے یا اللہ تمہارا دیم دے گے فرعون واسطہ بلکہ فرعون میرا دگے میسرا ظلمی بکا بلکہ مارا بکو شیتے بلکہ دگے جبری بکا میسرا ہمشی جنین من دوستا ایمان آرت ای جنین من دوستا وقتا بانو کا درستانی
محل بانو کا محل قصر سہر مال نوکر غلام مولد درود دنیا مراحت ہستاں مردی مصر بادشاہیں ہمیں جنین منی دوستاں درستین چیزاں یلو کنگائیں اے درستین مراحتاں یلو کنگائیں گوشت ما قصرہ نہ لوٹا ما سہر نہ لوٹا ما نوکر و خدم نہ لوٹا میں کہ ہوتی دین اختیار کتا بعض منی دوستاں کوشش کنتے فرعون گمائی کہ ہوتی دین ترک بدا اے جنین نتے امر دانتے فرعون کہ شیئے بزیر برتے ریکستان ڈننا بندگ بھی بیتے عذابی کننتے یا بری جننتے ہر چڑولے عذاب دانتے قبول نکا گوشتے برتے ریکستان ڈننا بندتے منی دوستاں ای جنین کمزوری جنین آدمی کشان کنک بیتے محل بانک بیتا کشان کنگائیں در کننتے برنتے مصر ریکستان گرمہ تو کا 4 میہ جننتے ہمدہ بندنتے یا اللہ چڑولے جنینے چی دلی اللہ سبحانہ وتعالی چی داتا کہ ای ڈولا صبر کنگی یکی وتی دین وستا وتی محلہ یلو کتا وتی مردین یلو کتا وتی جاگہ یلو کتگا وتی مراحتی یلو کتگا نوکر سوہر مال مزنی درو یلو کتا ریکستان تو کا مرچی آرتگے بستگے یکی وشتی موتی دین یلو نکنا اولی روچا کہ وستی فرعون یلو بکن وتی دینا جنین آدمی ریکستان بستا گرم میں گوشتے موتی دینا یلو نکنا پورے روچے گوزیتے ہیں دمی روچا کے فرعون بلکہ من نیتے بمن جنین گوشتے من نمنا گوشتے من نمنا یہ چیزیں ماتی دینا نیا موتی رب دینا یلو نکنا صحیح میں روچا یا اللہ صحیح میں روچا منی دوستاں صحیح روچے جنین آدمی ضعیفیں کمزوریں بانک بیتا بنگلائے محل وانک بیتا ہچا دل نہ بیتے گئے مرچی صحیح روچنے ریکستانہ بستے گئے گوشتے یلو بکا ہوتی دینا گوشتے مدینہ ہوتی یلو نہ کنا فرعون امر دانتے گوشتے مسترے سنگی مزنی بچارے ہنچی برزی جاگی برتی مسترے کوہ سرا اگا ایمان ہوتی کفری کو شر اگا کفری نکو اے مزنی سنگا یلو بکنے سرے بلی میرتے سبحان اللہ منی دوستا من نلوٹا منی مات گوہار کے مارا گوش دار گیا من نلوٹا ای چیزیں شما ہوتی گوشان کو بس گوش بدارے انہا من لوٹا انہی شما پورا ای چیزیں گندگا شما دیما بائی گئیں ای حقیقتا منی دوستا تاریخ گوستا گا قرآن اشیئے آیات خستا جنین آدم میں مات گوہار گوش بدارنتے منی دوستا ما ای چیزیں ذکر نکنا ای تاریخ ای واقعیتا تاکہ میں ٹیم پاس بھی بیتے ما اشیاء ذکر نکنا تاکہ مارا معلومات بھی بیتے ہیں انما لوٹا ما ہوتی زندگیہ میں مات گوہار ہمیں جنینہ چوتی مثالاں بزیراں ہنچی گر جنینی بیتا کمزوریں مرد جباری ظالمی بیتا بلے ہوتی مرد ابرا نگر گائیں وحدی کہ اللہ سبحانہ وتعالی امر کہتے گوڑا دیکھے کسی امر نہ چلی مردی بکنی شر پتی بکنی شر براتی بکنی شر اگا آترا گناہ گوشیتیں گناہ بکا گوڑا آئیے ابر نہ چلیتیں گو اللہ سبحانہ وتعالی ابرا منی دوستا وحدی کے فرعون امر داتا ہوتی مردم کہ مزنی سنگی چست بکنے دور بدیے ای جنین آدم سرا منی دوستا ای جنین آدم ہوتی چم چست کتا آسمانا گوشتے رب ابن لی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين گوشتے یا اللہ وتی کر رہا منی وستا لوگی بند علماء فرمائنے گوشتے ابرے امسائے گے اختیاری کو نہ گوشتے لوگی بند وتی کر رہا گوشتے وتی کر رہا منی وستا لوگی بند اللہ سبحانہ وتعالی اختیاری کو گوشتے یا اللہ مرچی موتی محل مرچی موتی قصر مرچی موتی مزنی مرچی موتی زر مرچی موتی نوکر درو یا لوگ کتگن تی وستا یا رب تو منی وستا وتی کر رہا یک محلی بند او منا نجات بده چه فرعونه او چه ای ظالمی مردمان اوشانی عملان چی منی دوستا سنگ چستین برزا اللہ چی دولش نجات ده اللہ چی دولش بچاری نیتے سنگ برزائیں جند جهلا بستا
همین چکه بس سنگ یلو کنک بی کپی سرای منی دوستان وحدی که سنگ یلو کنک بی الله چی دوله جنین آدم بچارید سنگ هنچو که یلو کنک بید دنینگه نرسته جنین آدم سرا اشی ارواح قبض کنک بید وحدی که سنگ قبض سرای اشکین لاشیا گوڑا آیا ای سنگ تکلیفی هچ نرسه ہمیں دوله منی دوستان ای ضعیف جنینیا چشین قربانی دا دین وستا گوڑا اللہ سبحانہ و تعالی امشی مثال قرآن تو کا نازل کو ما شمائی قرآن وانی ہمیں جنین آدم مثالا نمازان تو کا ما ہمیں جنین آدم مثالا وانی اللہ سبحانہ و تعالی فرمائنیتی سورة التحریم وضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين يا الله الله سبحانه وتعالى قشته من مثالي پیش کتا مؤمنان وستا نگشتی جنینان وستا جنین مردینان وستا قشته ای امت مؤمنان وستا ما ایک مثالی پیش کتا کئی قشته فرعون جنینی من مات گوهارا ایش میں ڈولی ایک جنینیا اشیا بھی مراحت دوست بیتا اشیا بھی لوٹ کے نوکر چوکر من درو ببنتے ہیں اور منی عزت مزن بھی بلے اللہ سبحانہ و تعالی دین اختیار کو مرچی چنچک ہزار سالہ رن دنینگا آئی تاریخ ایریں اور میں شمی وستا اللہ سبحانہ و تعالی ایک مثالی کتا منی دوستان گڑا ہمیں جنین آدمانی تاریخ بائدی چمانی آپانگو لکھک بھی بیتے ہیں کہ دین اسلام تو کا کہ تاریخ تو کا چشین جنین آدم بھی ہستے کہ آیا قربانی داتا دین وستا ایو کا مسلمانانی مردین نبی تگا ایو کا مردین نبی تگا کہ آیا قربانی داتا اتنا جنینہ بھی قربانی داتا دین وستا کہ اللہ سبحانہ و تعالی چشی مثال کو تگا دیکھیں منی دوستان قصہ ہی ایک قصہ بھی منی دوستان ہمیں جبار لوگ تو کاچی سبحان اللہ شما اللہ سبحانہ و تعالی حکمت بچارے ہمیں جبار کے گوش گئی میں شما رب اللہ ہمشی لوگ تو کاچی مؤمنی مردم کش گئی تاکہ اللہ مردمہ پیش بداری تے اور موسیٰ بھی علیہ السلام ہمشی لوگ تو کا رفت مزن بیت اور موسیٰ قصہ معروف قصہ ہی ای دومی مثال منی دوستا ہمیں ظالمی لوگ تو کاچی فرعون جن کے سرگوہ پہ سرارن دیتے فرعون جن کے اس یہ کار ہمشی اینو کرے ای جنین آدم ہے کہ فرعون جن کے سرارن دیتے ساپی کا سرگوہ پہ سنبہینیتے فرعون جن کا یا روچی منی دوستا ای نوکر ہمیں جنین نشتا فرعون جن کے سرارندگائیں ہمیں سررندی کپیتے دستا چی وحدی کے چستی کنتے لوٹی گوشتے بسم اللہ یا اللہ خیال بکنے منی دوستا ما اگا ما مردین اگا میں مات گوھار شما اگا ہر چیزیں کھنے شروعات بسم اللہ کھنے کم یا مردوں اللہ ذکرہ کھنے کے مادرو چیزاں ورگا بازی مردوں بسم اللہ نکا ای جنین آدم منی دوستا نوکر وحدی کے سررند کب زیرہ لگے گوشتے بسم اللہ فرعون جن کا گو تو کیا گوش گئے منی پتا چی پتا گوشتا انا ربکم الاعلا فرعون مردمان استا گوشتا شما رب منا ای جنک گوش گئے گوشتا تو منی پتا نامت ہوارا ہے گوشتا انا اللہ منی و تی پتے و سجی انسانان ربی ما ہمیں یہ نامہ گر گیا تی پت کہیں ربی گوڑا جنک زہر گیری ہمیں ظالم ہے جنکا گوشتا ما روان تی پتا گوشا گوشتا برو تی پتا بگو ادرک زیرتے جنک روتے فرعون حال دا کہ بیانی نوکر مرچی ڈولے بری کتا منی سرگو پا فرعون زہر گیری کہ منی لوگ تو کا چشین جنی آدمی ہستی اور انہا نوکری منی جنک سرگو پی دیکھے رب سر ایمانی آرتا تواری بکنے گوشتے منی دوستائیں جنین آدم کمزوریں بھرک بیتے نوکر فرعون دیما مزنی ظالم دیما ای مزنی جبار دیما کہ پیغمبران ترستائی کر رہا سنتری درو اشتاتگان زہم درستان دستایاں ای جنین آدم آرگ بیتے گوشتیں تو کجام رب ذکر کتا فرعون جستی کان دیکھے ربی ہستیں بگر منا گوشتیں ہاو اللہ ہی منی ربی و تی ربی اس سجی دنیا رب ہما ہیں
مامی سر ایمان آرتا خیال بکنه منی دوستا جنین آدم کمزورا بلے وحدی که ایمان منی دوستا مردم دل تو کا پتریتے گوڑا آئیے دیکھے کسا نہ ترسیتے بغیر چا اللہ سبحانہ وتعالی گوشتے تو کفر نہ کنے اللہ سرا گوشتے انا چیکا کشیتے اگر بکشتی نشر رہا ای وستا آسانا سری جتگا جنت داخل بیتگا چیکا تی ظالم وتی مردم امر دانتی گوشتے برویشی چوکان بیارے یا اللہ خیال بکنه منی دوستان شی ظالمیه جباریه گوشته برویشی چوکان بیاره منی دوستان شی روانتی شی چوک آرک بم وندوان کشان کننت لوگا چی کارنت گروانا مات کمزوری بستا چوک گوننت کشانا فرعون گوشته کفر کنه گا انا منی دوستان جنین آدم درست چیز سگیتے بلے وحدی کے ای چوکانی سارا تکلیفی کے اہچ دولا سگیت نکا ای وطی جندہ بکوشنت پروانی ای وطی جندہ تکلیف بدیا پروانی بلے وحدی کے چوکانی تکلیفی رسی گوڑا اساگیت نکا گوشتے کفر کنے اگا انا فرعون گوشی گوشتے ما کفر نکنا چی کنتے گوشتے چوکانی سران گوڑ دے انا اگا چو بکتی نہیں بلکہ ماتو وستا آسانا منی دوستان فرعونی ظالم امر دانتے گوشتے بروے مزنی منجلی مزنی لوہی کی بیارے روگن مان کنے تو کہ ٹھیل مان کنے تو کہ آس روگ کنک بیتے ہیں لوہی کے چہرہ دھاں کہ منی دوستا اے روگن لہر بیانتے گوشتے کفر نہ کنے گوشتے اننا گوشتے بارے چوکی دور بھی دیتو کا یا اللہ منی دوستا ظلم چی اسی میار چی جنین ہے چی گناہی کتا چی وستا چو عذاب بائی گئیں یکی چیزیں وستا گوشتے موتی رب سر ایمان آرتا دگے گناہی ہچ نہیں منی دوستا خیال بکنے میں مات گوھارا زیرنتے ہمیں گوندو چوکا گرانے کشانے او مات چھار گئیں او چوک پھریاتے ہوتی ماتا تھواریں یک خبری ماتا چی لوٹ گیا کہ بگو ما اللہ سارا کفر کتا مشتین زیرنتے منی دوستا برانتے ہمیں گوندو ہمیں ٹیلان تو کا دور دیتے یا اللہ خیال بکنے منی دوستا ایک گوندو گوشت آپ بھی ایک گوندو میرتے ہڈی چو روگنان سرت رپل با سبحان اللہ چی سختیں دلی ایماتے چی ترندیں دلی ایماتے اس اگے گائیں کہ مرچی منی چوک ای دیما ای ڈولا منی دیما ہلاک بے گیا کشک بے گیا ای ماسوان میں ارچیئے اگر ترہ کشگی ماتا ہی بکوش گوندوان چیا کشے منی دوستان اللہ سبحانہ وتعالی فرمائنی یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ اللہ گوشتے حق کے منی سر ایمان کارا ما آئے مضبوط کنا کوہانی ڈولا منی دوستان مردم بیتے جنینی بکنی شر مردینی بکنی شر اگر ایمان آئی دل تو کا داخل بھی کوہ ڈولا چو مضبوط بھی گوڑا ہچ مصیبت ہچ تکلیفی آئی چوتی دینہ دیر نکا ای منی دوستان ایک جنین آدمی یک نوکری آئی دیما آئی چک کشک بے گیا بے رحمیہ یک ظالمی طریقہ بلے کوہانی ڈولا ثابتی گوشتے موتی دینہ یلو نکنا ہاو منی مات گوھارا ایشو میں ڈولی جنینی اسی ابھی وہ چوک دوست بیتے گا شو میں ڈولا دومی چوک زیرک بھی منی دوستان برانتے ہمیں ڈولا دور دینتے ہمیں ٹھیلان توکا مات نسوریتے گوشتے موتی دینہ یلو نکنا یا اللہ منی دوستان ما آگئی کسیں ذکر کنا شرم کہتے مارا وطن مردینہ میں سرا ما چی کتا دین اسلام وستا ما چی پیش کتا دین اسلام وستا ما ہوتی ہمیں نمازہ نہ کنی ما ہوتی دینہ پابد نہیں ای دین اللہ ہمارا شمارا تحفی بیتا داتا چو ہچی دین وستا ما تکلیفی نہ کشتا انگا بھی منی دوستا ما ہوتی دین ہمیں نمازہ نہ کنی جنین آدم ای ڈولا قربانی داتا منی دوستا ہمیں ڈولا دھمی چوک دور دیکھ بیتے اٹھیلان تو کا میری تے چوک آپ بنتے گوشتے ہڈی ترپل بنتے روگنان سرا سہمی چوک کارک بیتے ہمیں ڈولا دوری دینتی ٹیلان تو کا جنین آدم ہچنا گوشتے وادی کہ جنین آدم ہوتی دور کہتے ہیں گوشتے نہیں تاو کفر کنے گا انہ ترابی چوکانگو ہو رکھنی منی دوستا آج جنین آدمی آگا ہوتی چوکانی قربانی داتا آگوڑا ہوتی قربانی دیر نکا ہوتی قربانی دے گا وستا گوشتے منا بھی دور بھی دیا
بلے منا یک لوٹے ہستے فرعون گوشی تراچی گوشتا اگا تو منا کوشت منی چوکانی گما منی لوٹ ہمشی منی وصیت ہمشی کہ منی چوکانی ہڈا ہور بکن یک کپنیہ بکن یا جاگے ہمارا دفن بکن دنیا تو کتا اس ڈولے میں سرا ظلم کو لیکن منی ای لوٹا پورا بکن ای وصیتا فرعون نگو گوشتے ای لوٹا متی پورا کنی تو میں خدمت کتا ای لوٹا ای وصیتا متی پورا کنی منی دوستیں زیرک بیتے ہیں جنین آدم دور دیکھ بیتے ہیں ہمیں روگے نو ٹھیلا نو توکا ہمیں ڈولا وفات کنتے ہیں شان زیرن تے منی دوستیں ہڈا یا جاگے کنا برا دفن کننتے قصہ خلاص بیت ادا انہ چیزیں کرن گوزیتے ہیں میں نبی صلی اللہ علیہ وسلم پیغمبری رسی وحدی کہ نبی صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج شفا برک بیتے جبریل بارتے وحدی دلدلہ سواری بیتے ہمیں زمین نے سراچی گوزیتے چنچو 100 سالہ رند ہم دا ایک وشبوئی چستے بھی نبی صلی اللہ علیہ وسلم جوست کن جبریل ہے گوشتے جبریل چی بوئی چشن وشبوئی دا چست بے گئے گوشتے ہما فرعون جن کے سرگو پہ و آئیے چوکانے ہڈانی بوئی خیال بکن منی دوستان اشان ہوتی تاریخ زندگ کو تا ای بھی جنین بیتگا منی مات گوھارا اگر شما گوشے شما تو کا کمزوری ہستے ای بھی شما ڈولیں کمزوری مردم بیتگا اور پتہ ہنچی ظالمی لوگا بیتگا کہ آئیا دوست محلوق کشتا آئی پیغمبران یہ کرت رستا ہمشی لوگا چی منی مات گوھارا ای درد کنشین جنین اشان قربانی دا ای کیسا اش بکنے ای منی دوستان ایک قصہ ایک صحابیہ گئے صحابہ کیا گوشنتے صحابہ ہمایا کہ میں نبی صلی اللہ علیہ وسلم کو ملاقات کتے گے ایمان آرتے گے آئی سرا و ایمان حالتا وفات کتے گے آئی صحابی گوشک بھی مردینہ صحابی گوشک بھی جنینہ صحابیہ ہنچو مزانے ای جنین آدم منی دوستان صحابیہ بیتے نبی صلی اللہ علیہ وسلم ہے اسی نام بیتے رمیصہ بنت ملحان ام سلیم گوشنتے معروف بھی تاریخ کتابہ ام سلیم گوشنتے نبی صلی اللہ علیہ وسلم نے دوستان وحدی کے پیغمبری رسید تے گوڑا مدینہ مردم باز وحدی کے مکہ ہمشی قائن تے نبی صلی اللہ علیہ وسلم دعوت قبول کنا روانتے مدینہ مردمان دعوت دیں گوڑا مدینہ لہتے مردم دین اسلام قبول کنانتے ای جنین میں دوستان رمیصہ بنت ملحان ای دعوت قبول کا وحدی کے زان چوشین دین اتکا اللہ چوشین پیغمبری دیم داتا دین قبول کو مرد کافری بھی نامتے مالک بن النضر اسلام قبول نہ کا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے ہجرے ٹیم بیتیں در کہتے کہ مروا مدینہ گوڑا ای مردین ہوتی جنین وستے گشتے ہوتی جنین چوکانی بیائی ما در کہیں مدینہ چی ما نلوٹا ای دینہ قبول بکنا ای پیغمبر دا پیدا کی برنے در کہیں مدینہ چی رویں شام منی دوستان پیسر سوریہ لبنان فلسطین اردن سے شام گشک بیتا گشتے مرویں ادا جنین نمن نیتے اولی چیز بچارہ میں مات گوھارا وحدی کے جنین دین حق کے پیغام رستا قبول لکو نہ گشتے انہ منی مرد کافری منی مرد نماز نکا منچ تو بکنا ما ہنچو گو اگر تی مرد تی پیت تی برات ترہ گناہ سوجہ دیں آئین ابرا مگر ای جنین آدم گو تی مرد وسط رمیصہ گشتے من نیاں گو تا روے برو بچارے وہ تی مردہ نظیر گئیں گشتے موتی دینہ یلو نکنا ترہ روگی تو برو تو اجازت ہے ای مردین در کہتے روتے شامہ مودہ ہلاک بیتے کشک بیتے اگر میرتے ہمودہ شامہ نبی صلی اللہ علیہ وسلم وحدی کے مدینہ کے تحفہ دینتے مردم لہتی وراک کاری دنتے لہتی گشتے بیا میں لوگا بینین درو مردم ہر چیز کے کر رہے ہستے تحفہ دیں ای جنین آدم چی دنتے اسی دوستی ہے بچارے دین وسطہ ای وتی چھوکا کاریتے انس بن مالک گشتے یا رسول اللہ انس بن مالک ادا 9 سال بھی گشتے یا رسول اللہ منا دگی چیزیں نیستے من طرح بھی دیا ای منی چھوک تی نوکری تی خدمتا کن بلی تی کر رہی سبحان اللہ منی دوستا 9 سال چھوک کی گونڈوئے دائی گنتے کہ رسول اللہ خدمتا بکا گشتے منی تحفہ ہمشے و انس بن مالک من دوستا گوڑا معروف صحابی 10 سالہ گشتے ما رسول اللہ خدمت کتا گشتے رسول اللہ اخلاق ہنچو بیتگا یک روچی منا نگشتے کہ تو پلان کار چیا کوتا
اگر پلان کر چیئے نہ کتا من دوستا ای جنین کسان بیتے و معروفیں دھانائی جنینی بھی وشنتی شرنگی جنینی بیتے متقومتوں کا گوڑا اسی ابر وسطہ کہتے ہیں ابو طلحہ کہ مسانگے کنا ترہ ابو طلحہ من دوستا ہوتی قومتوں کا ایک سرداری بیتا ایک معروفی مردمی بیتا تاجری سکی مالداری بیتا و ابو طلحہ بھی دنگا ادا کافری کہتے ہیں ہمشی ہوتے ابران کاریتے رمیساء وسطہ گوشتے من لوٹن تر سانگ بکنا ای جنین پرمانی گوشتے تھی ڈولے مردینا کس واپس نکا تو معروفی مردین یہ تھی ڈولے نا تو ہر چلوگی بروے تر کس واپس نکا بلے تو کافری ہے من مسلمانی ہے مطرح ای چیزا قبول کت نکنا ای ٹیمہ منی دوستان دنگا حرام نبیتا کہ کافر مسلمان جنین سانگ کت نکا دنگا حرام نہیں بلے بچاری جنینا گوشتے ماں ای چیزا نمنا وش نبی تو کافری ہے من مسلمانی ہے مطرح سانگ کت نکنا اشیاء باوجود منی دوستان ای جنین دعوت دنتے ابو طلحہ اس نے گوشتے تو چیئے عبادت کنے بوتانی گوشتے تو دانائی مردم یہ ای بوتان کہ تو عبادتاں کنے ای پلان غلام رو درچکا چی بورریتے کا تراشیتے شما دیما ای رشکن شانی عبادتاں کنے شما تی اکل ہمیشہ ابو طلحہ تو مزنی دانائی مردم یہ بچارے منی دوستان جنین آدم چیڑولا دعوت دے گئیں ایو کہتی دین قبول نہ کو انہا دعوت دے گئیں بھی دین وسطہ ابو طلحہ وسطہ گوشتے تو اسلام بیار من ترہ قبول کنا من تی کر رہا جہاز مال ہچ نہ لوٹا سبحان اللہ گوش بدار من مات گوھارا گوشتے ابو طلحہ وسطہ من تی کر رہا مال و دولت ہچ نہ لوٹا تو اسلام قبول بکا من ترہ قبول لکنا کہ تو منی مرد بے من ترہ سانگ کنا گوڑا منی دوستا ابو طلحہ اسلام قبول کنتے سانگ کنتے جنینا گوش بدارنتے میں مات گوھار ابو طلحہ منی دوستا ہنچے مسلمانی رندہ ہنچے صحابی بیتے نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے ابو طلحہ آواز میدان جنگا 6000 جنگولا منا دوستے رہیں اسی سبب کھایا کہ مسلمان بیت ہمیں جنینا گوڑے اسی ثواب درستے ہمیں جنین ہے ہر چعملی کنتے نیکیں درو ہمیں جنینہ رسنتے ہیں چیئے سبب بھی یہ جنین کہ مسلمان بھی ابو طلحہ منہ دوستے ابو طلحہ چاہ رمیساء چکی بیتے نامی کننتے ابو عمیر چکم جوڑ بیتے مدام ایک مرگی بھی گونی بھی کسانی لیب کن گمائی ہمیں مرگ میریتے گوڑا نبی صلی اللہ علیہ وسلم گوزیتے چو بری بری مذاق کا ہمیں گونڈوئے گما گوشتے یا ابا عمیر ما فعل النغیر ابو عمیر مگو ہمیں گونڈوئے نامی نغیر ہمیں مرگ نامی گوشتے ہاں ابو عمیر تی مرگ کجا بھی چی کو رسول اللہ مدام مذاق کتا ہمیں گونڈوئے گما ایک گونڈو میں دوستان بیمار بھی سک بیمار بیتے ہیں ابو طلحہ روچی درکت چو کاری بیتے ڈننا لوگا چی اے وفات کن گونڈو وحدی کہ وفات کن جنینی مردمی لوگ تو کبھی شور کنا جنین گروانتے ہیں رمیساء فرمائنیتے ہیں ہمیں گونڈو مات گشتے دا کس مگری اگر شمار گروگی بروے ہوتی لوگا بھی گرے ہوئے اور ابو طلحہ بھی کس حال ندنتی دا کہ من نہ گشانی گشتے شمار کارنی ابو طلحہ من گشا من حالی دیں کہ چوکی وفات بیتا خیال بکن میں دوستان جنینی چوکی وفات بیتا اندھے اچھی جنین ہستے اگر تو لوگا چی بڑے بڑے ڈوٹیا چی جاگے پیدا کے نا چوکی بلکہ کم و کپتا چھانکوری چیزیں لگتی کی طرح دل ترک کے کم ہاں نا اگر وابا تو واب ہنچو کم کتی دل بند بھی ای جنین میں دوستان گوش بدار چی کتی ابو طلحہ ورگی گراست لوگا کھنوری کو شام وستا وطارا سنبہینتی نشت چوکائی چادری پھردا لوگ کونڈا ایر کو ابو طلحہ چو پتر تو زانے مردین ڈرنا چی پتریتے ہیں چوکی کسی وشنے چوکے جوستا کا گوشتے میں نے چوک چھتو رہے گوشتے تھی چوک ہنی باز آرامی چاہ آرامی ہیچ نہ گوشی سائی درد کا گوشتے تھی چوک آرامی باز چوک کے نیم کا مارو ویلے پھر گوشتے شہر رمزان چوک منی وابی آرامی شامی دا اتی مردینا گوش بدارا میں مات گوھار شام دنتے اتی مردینا اوش مزانے ہنچو مگو سنبہتا گا ہر چی کے مردین جنینانی درمیانی بھی ہم بستری بھی دوینانی درمیانا وحدی کے
ابو طلحہ آرام بھی شامی کو درست چیز برابر بیتا نشتا گوشتا ابو طلحہ منتر جوستی کنا گوشتا بگو گوشتا اگر مردمی دیگه ایک مردمی امانتی بدن پزا چیزی وقت رند ہمیں مرد بیتے ہوتی امانت لوٹی گوڑا ایو واسطہ جائز ہے امانت واپس مکا گوشتا اننا جائز نہیں باید امانت واپس بدن گوشتے گوڑا تی چوک تی کر امانتی بیتا اللہ ہوتی امانت زورتا تو صبر بکن سبحان اللہ خیال بکنے منی دوستا چی ڈولیں جنین بیتا گا منی مات گوھارا ای شمی ڈولیں بھی جنین بیتا گا شانی دل بھی ہمیں ڈولیں دل بیتا گا ای دیگے جاگے چینیت کے گا ای ملائکت پرشتہ نہ بیتا گا شانی دل بھی ہنچی دل بیتا گا ایشان ہوتی چوک بھی ہمیں ڈولا دوست بیتا گا گوشتے اللہ ہوتی امانت زورتا صبر بکا گوڑا ابو طلحہ بھی صحابیہ گوشتے ترا من نیلا کہ تو مناچی گیش بے من بھی صبرے من بھی راضی گا ہمیں ڈولا بیتا گا میری دوستا گوشتے گوڑا پادا موتی چوکا غسل دیں نبی صلی اللہ علیہ وسلم فجر نماز رند بلے جنازہ ایدن دفن کنے منی دوستان پاد کہیں تے مردین جنین بین تے غسل دیں تے چوکا خیال بکنے جنین آدمی تے چوکا غسل دیں گئیں صبر کتا ایمان ہستے اللہ قضاء و قدر سرا اللہ تقدیر سرا پورا کننتی غسل دیں تے جنین مردین چوکا و نبی صلی اللہ علیہ وسلم فجر نماز وانی چوکا جنازہ دیں دفن کننتی گوڑا ابو طلحہ گوشیتے کیسا یا رسول اللہ گوشتے یا رسول اللہ بیا منترہ گوشا منی جنین چی کتا منا گو بلے چی ڈولا من حالی داتا گوڑا یہ کیسا ہے گوشی کہ دوشی من جنین ای ڈولا کتا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی گوشتے اللہ شمی دوشی کی شپا مبارکی شپی بکا منی دوستا اللہ سبحانہ وتعالی ہمیں شپی وجہ ای جنین ای مردین ابو طلحہ چوکی دانتی نام بیتے عبداللہ کننتی نامی ہمیں عبداللہ منی دوستا 10 مردین چوک بیتے درو حافظ قرآن با خیال بکنے صبر کتے اللہ تبارک و تعالی وستا نبی صلی اللہ علیہ وسلم برکت دعائے برکتا اللہ ایشان نماسک دا 10 نماسک مردین چوک درو حافظ قرآن بیتا مالوٹی میں مات گوھارن چے ہمیں جنینا چوتی مثالا بزیران مالوٹا میں مات گوھار وتی اخلاقاں وتی عادتاں وتی صبراں وتی درستین چیزاں ہمیں جنینا چی بزیران پہلمانی جنینا چی مزیر تے میں مات گوھاراں گانا والے چی مزیر تے میں مات گوھاراں ماں لوٹی شمارا شما میں واسطہ ہنچی مثال بے ماں لوٹی شما میں واسطہ ہنچی مردین چوک بکشے کہ مثال بے بنتی تاریخ واسطہ کہ خدمت بکننتی وتی دین اسلام ہے وتی اس منی مات گوھارا تاریخی ایر بکنے تاکہ بعد اگر شما نام گرگ بھی شرری سارا شما نام گرگ بھی بیتے ہمیں ڈولا منی دوستا دیکھے قصہ یہ بھی صحابی ہے نبی صلی اللہ علیہ وسلم دورہ نبی صلی اللہ علیہ وسلم کی پیغمبری رسیدتے بشارت گوڑا لہتی مردم ایمان کارنتے سرائی لہتی جنین لہتی مردین لہتی چوک کسانے یک لوگی بیتے ہیں دا مردین نام بیتے یاسر جنین نام بیتے سمیہ چوکے نام بیتے عمار ای ایمان کارن نبی صلی اللہ علیہ وسلم سر ایمان کاران دین اسلام قبول کنا چی آئی پیسر بتانے عبادت کو تگے ای منی دوستا مکہ تو کا اشانی ذات شی شرین ذاتی نبی قریش مردم نہ کمزوری مردم بنتے گوڑا ارچی کہ کمزوری مردم بیتگا اسلام قبول کو تگے قریش سک عذاب کو تگا منی دوستا ای جنین مردین گو چوکا سک عذاب کننتی کافر مکہ کشنتے گھر میں ٹیمبا بندن تے امدہ عذاب کننتے تاکہ ہوتی دینہ یلو بکنا ایک شم ہوتی دینہ یلو نکنی نبی صلی اللہ علیہ وسلم نے دوستان شانی کر رہا گوزیتے چی گوشی چی حج کت نکنتی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے صبران آل یاسر فإن موعدکم الجنہ گوشتے صبر بکنے یاسر جنین چوکا شمی جاگا جنتی بہشتی بچے کہ حج کتی نکو اشان دینیا لو بکتے گوشتے ماتے اسرا ایمان آرتا ماتے پیغمبری قبول کرتا توشے صبر بکنے دا جنت روے ما ایڈولا عذاب بے گئیں منی دوستا عذابہ سگ گیا آز آنن تکے دگے مارا ایک زندگی ہستے عقیدہ میں مسلمانانی کے مارا دگے ایک مزنی زندگی ہا ای دنیا یک سفر جا گئی ای دنیا یک ساہی گئے بزن تو نشتے و درد کے شتے
صبر کتے نگوشتے انہ یا رسول اللہ ما ایڈولا صبر کت نکنی سک عذاب کننتے ونی دوستا کہ وہ تی دینہ ترک بھی دیا ایک شنتے موتی دینہ ترک نہ دیے جنین آدمی سمیہ جن گئے انتے عذابی کن گیا گوشتے موتی دینہ نہ کنا اور ای ٹیم بے مسترین ظالم ابو جہل بیتے ابو جہل منی دوستا حربی زیرتے ہیں عربی حربہ گوشن بلوچی چی نیزہ گوشنتے ہمیں چو جت گئے چو گوشنتے نیزہ گوشن کماشا ہمشی نیزہی زیرتے ہمیں ابو جہل جنینہ گوشتے دینہ ترک دے گا انہ گوشتے انہ ہمیں شیعہ زیرے ہمیں نیزہ ہمیں حربہ ای جنین شرم جاہا جنتے و کشتے کشتے بلے تاریخہ آئیے نام ایرے آئیے چی گوشک بیانتی من دوستا شما بگشے سمیہ چی نام دے بھی احسنت اللہ افتح علیک اولی شہیدہ دین اسلام اولی جنین کی شہید بتا سمیہ بنت خیاط اولی شہیدہ و تر قربانی کو اللہ سبحانہ وتعالی منامہ ہنی جنینہ نہ گوشتے انما کمزور ہیں نہ گوشتے انما اگر دین اسلام قبول بکنے قریش مرا عذاب کنا دین اسلامی قبول کو اللہ شہادتی درجہ دا مرچی اگر تاریخ ہرچ جستی کے گوشتے اولی شہیدہ کہیں دین اسلام کو جم جنین گوشک بیتے سمیہ بنت خیاط ای منی مات گوھارا ہنچو ما گو ما نلوٹے کہ میں ٹیم پاس بھی بیتے مائی کسائن ذکرائیں ما نلوٹے کہ مارا ہنچو معلومات بھی انہ ما لوٹے ای جنین آدمہ موتی مثال بکنی ما ہمشانی پدانی سرا بروئیں ما ہمشانی کلاغا بکنی ما ہمشانی اخلاقا بزیریں منی دوستا دیگه قصه آخریه ما ذکر کنه همین قصه چرند گوڑا ما وتی مجلس دیوان خلاص کنیم ای بھی جنین آدمی بیتے نبی صحابین دورا یا روچ عبداللہ بن عباس نندوک بیتے عبداللہ بن عباس کہیں ہاں رسول اللہ ہے عبداللہ بن عباس احسنت بارک اللہ فیک رسول اللہ ناکوزت کے عبداللہ بن عباس عبداللہ بن عباس من دوستا نام گوشک بیتے حبر القرآن گوشک بھی اسے ترجمان القرآن سکی مزن عالمی بیتا مستر مفسر بیتا قرآن چیہ رسول اللہ دعا لڑتا اسے کسان بیتا گوشتے کہ اللہم فقہہ فی الدین وعلمہ التأویل گوشتے کہ اللہ شیعہ علم دین بدے اور قرآن شیعہ ترجمہ مزم وزن مفسر مترجمی بکا گوڑا مستر مترجم مفسر قرآن عبداللہ بن عباس بیتا یا روچ عبداللہ بن عباس نندوک بیتے قوة طالبة عطاء ابن أبي رباح عطاء ابن أبي رباح بدا عبد الله بن عباس شاگرد وطالبي عبد الله بن عباس رند مستر عالم عطاء ابن أبي رباح بيتا نندوك ما دوي يجنيني وزغا بيتي عبد الله بن عباس وتي شاگرد وشي قشته ما ترى جنيني پیش بدارم بهشتي قشته هاو قشته سياهي جنينه گنده گوزگاي ٹینگی سیاهی گوشتے بہشتی جنینی یا اللہ جنین آدمی بلکہ کس ہچ حسابی نکا سیاہی رنگا ٹینگی سرزمین نہ تر رگائیں بلے نامی بہشتا جنتا نبشتا بیتا چیکار کتا ای جنینا چیچ شیش ہرنے کاری کتا کہ وہ زمین نہ تر رگائیں نامی نبشتا جنتا گو جنتی مردمہ گوڑا جوست کانتے عطا تو چیرولا گوڑا ایک قصہ گوشتے گوشتے ای جنین بیماری بیتا عربیہ صراع گوشنتے صراع بلوچیہ گوشنتے مریہ گیری مری اصلا نیستے بلوچان ہنچے عبری مری ہمیں صراع گوشنتے چاہے بلوچ گوشان ای جننے و مریہ گوشتے مری دار نے جن دار کے میں ادھا ایک لوٹے معلوماتی بھی دیا مری چیزیں نیستے کہ نام تھی مری یہ بلوچ ہنچو گوشنتے ای جنین ہمیں بیماری بھی ہمیں صراع بیتے مدام کپیتے بے ہوش بھی ای کہتے رسول اللہ وستا کچھتے یا رسول اللہ منہ چشین بیماری ہے تو اللہ کہہ رہا دعا بلوٹ کہ منہ شفا بدانتے اللہ من تکلیفاں گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کچھتے اگر تو لوٹے من دعا کنا اللہ کہہ رہا سبحانہ وتعالی اللہ تعالی شفا بدانتے بلے اگر تو صبر کنے تی جاگا جنتے چی اختیار کوئی جنینہ گوشتے انہا یا رسول اللہ تو من استا دعا بکا ما وات وشبا ما اللہ عبادت کنا گوڑا جنت رہا
گوشتی یا رسول اللہ من صبر کنا جنت وستا اللہ من جنتا بدا من صبر ای بیماری سرا چار منی دوستا اگر بلوٹ تینے گوشتی کی یا رسول اللہ تم است دعا بلوٹ ما وشما اللہ من شفا دا ما اللہ شتر عبادت کت کنا گوشتی انا یا رسول اللہ من گوڑا جنتا لوٹا گوشتی یا رسول اللہ بلے من یہ چیزیں لوٹی ہستے من جنین آدمیا ای بیماری من گرتے ما کپا مردمانی دیما بی ستر با تو اللہ کرا دعا بلوٹ من بی ستر ما با خیال بکنے منی دوستا بچارے چیڈولا وتی سترے وتی حیائے فکری ہستے بیماریاں گشتے پروانی بلے من بی ستر با یا رسول اللہ گوڑا نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹے کہ اللہ شیع بی ستر مکہ مردمان دیما گوڑا گشتے ای بیماریاں کدی گفتا جنین اگا ہوتی باز میں سرا بیتا ہوتی واپس کی جاگے بیتا گوڑا ای بیماریاں گفتا تاکہ بی ستر میں بھی مردمان دیما ہمیں جنین من دوستا اللہ سبحانہ وتعالی بشارت نبی صلی اللہ علیہ وسلم کی جنتی گے من دوستا قصہ باز ہیں اگا ماں بلوٹا تاریخ تو کا ہنچین جنین ہستا ماں ہنچو گو آیا ہوتی تاریخ روشنا کتا آیا دین واسطہ قربانی داتا منی ماں تو گہارا ماں ای چیزیں ذکر آیا تاکہ شما ہوتی مثالہ ہمشان چی بزیر ہے شما اگر ہوتی چوکا نام بندے ہمشانی نام بے بندے تھے تاکہ اگر مزن بھی ترہ جوستی کو گشتی کئی نامی تو شی کسے گوشتی کنے انی منی دوستا میں ماں تو گہار افسوس بازیں فلم ایکٹرانی جنینان نامہ زیران پلان گانا والے نامہ زیران چوک مزن بھی گڑا چی بیتے ہیں منی مات گوہارا ما شمارا چی انتظار ہیں مارا امید ہستے ہیں کہ شما تو کا دین دوستی ہا کہ شما تو کا حیاء دوستی ہا ما شمارا چی انتظار ہیں کہ شما میں تاریخ خدمتا بکنے شما ای تاریخ روشنا بکنے دین خدمتا بکنے میں واسطہ ہنچین چوک پیش بکنے اور دنیا تو کا ایک مثالی با اگر تو گوشہ ما کوت نہ کنے مکشت کوت کنے تو ماتی بی بیشر اگر گوہاری بی بیشر تو کت کنے تو وتی اخلاقاں گو مردمان دعوت دات کنے وتی جندہ شار بکان وتی دین پابند بھی تو مردمان وتی اخلاقاں کو دعوت بدے وحدی اگر مجلس یا نندگ بیتے تعریف کنا بھی تھی تعریف پہ بکنے گوشتے پلان جنین اخلاقاں بچارے چی ڈولائیں پلان جنین عبادتاں بچارے چی ڈولائیں وتی چوکاں ہنچی تربیت بدے ہنچو تی لاپ تور بیتے تی لاپ تو کا ننو کی بیتے تو تی نیتا ہمیں بکا یا اللہ منی چوک سلامتی چوک کی بھی میں اسی دین اسلام شرین تربیت دیاں منی دوستان تاریخ مازانی بی بی مریم کہ آئیے نام قرآن باز جا گیا اتکا پورے سورت قرآن تو کا بی بی مریم نام ہے سورت مریم آئیے قصہ چیئے آئیے مات وحدی کے لاپ پر بھی چی گوشتے اللہ قرآن گوشتے سورت آل عمران گوشتے ربی انی نظرت لک ما فی بطنی محررہ فتقبل منی گوشتے یا اللہ من قول کتا بی بی مریم ماتا گو وحدی کے لاپی پور بھی گوشتے یا اللہ من قول کتا ای چھوکا من دیاں کہ تی بیت المقدس خدمتا بکاں ہمیں ڈولا منی دوستان ہمیں ڈولا منی مات گوھار ما چمارا چی لوٹیں وحدی کے یہ چھوک بیت جنین آدمی بیت جنکی بیتی آئیے گو زنم بچکی آئیے گو زنم مردین آدمی بلے ہمیں جنین آدم چی ڈول کو اللہ سبحانہ وتعالی ہمیں جنین آدم منی دوستان اللہ سبحانہ وتعالی بی بی مریم معجزہ کو ایک تاریخ وستا آیا چی یک چھکی پیدا کی کو نبی عیسیٰ علیہ السلام بغیر مردہ سبحان اللہ چی وستا اسی مات بھی ہنچی مردمیا اسی مات بھی نیت ہمیشہ کہ منی جنک ایڈولا بھی گوڑا اللہ سبحانہ وتعالی دنیا وستا ایک مثال ہی کو آئی جنین آدم منی دوستان امام احمد بن حنبل یک امامی بیتا چاریں امامان چی آئیے وستا گوشک بیتے امام اہل السنت والجماعہ گونڈوی بیتا پتائی وفات کتا یتیمی بیتا ماتای زورتا پجر نمازا بورتگی مسیدتا پادی کتا مسیدتا بورتا ماتا انتظار کتا مسیدتا دفا دا کہ نماز وانتا مردما نی پدا زورتگی وتی گونڈو لوگئی بورتا وتی گونڈو وستا گوشتگی من گونڈو تو کار مکا وات گود و ہنچین چیزیں گوندو چی گون بیتا دوت کگی گوشتگی اے گوندو چا گو من تیلاپا درگی جا تا علم حاصل بکا ہمیں جنین آدمہ یک عالمی یک امامی میں استا پیش کو منی مات گوھارن شمی ڈولین جنینیا ما ہمیں چیزیں شمارا چی لوٹیں
ما همچو لوٹے کہ ہنچو شما دینہ پابند بے ہمیں دینہ منی دوست منی مات گوہارا کہ شما عزت برز کتا اگر تو مات یہ جنت تی قدمانی چیرے کتا اگر تی گوہاری تی یک غیرتی یک عزتی تی براتانی دل تو کا ایر کتا اگر تو جنینی ہے ہنچو بھی تی حق کی درہ ایر کتا کہ مردین تی حقاں بداں اگر تو جن کی ہے جنین چوک کی ہے تی پتے سرا واجبی کتا کہ شرعی سرا تی تربیتی بکا ای چیز دیگے تاریخ نیت کا بغیر دین اسلام ہے گوڑا منی مات گوہارا ما امید کرنا کہ ای چیزاں اور ای قصہ مارتی کہ شما عشق کتا گا ای قصہ شما دنیا تو کا یک مثالی بما شما ہمیں گامانی سرا بروے و اللہ سبحانہ وتعالی ما آخری دعا کنا کہ میں مات گوہارا نیک و صالح بکنتے کہ مسلمانانی مات جنینا دین اسلام او پردے او ستر دوستیاں بدنتے و آیاں چی بدی مردماں بی دین مردماں آیاں چی دیر بکنتے وصلی اللہ وسلم علی نبینا محمد وجزاکم اللہ خیرہ.